متي خلايدو متي خلايدو متي خلاي عود عمل سيك سبيكي عود عمل متي خلاوي عازب زبيت عنا متي خلايدو متي خلاي متي خلاي متي خلايدو متي خلايدو متي خلاي عود عمل سيك سبيكي عود عمل قاعد صحكم سلام تعنا بالله كما تقني فتوات كبرات تخاتلتي مدبنا انقع نخلتش حن 17 عامه مرات حدش عامت ابصحكم ابصحنا بمبال بعلن بونان زي فلاليمو او كتما مقاله 15 قبل 15 فلامي اندابون ستاربكس ونا نزخونه صالحت كنغبرينا بعل مسؤ خنحلف فوتينا لنا مانيو تاع عينت تمكرو هيوت لو زبل ነገር ግን مسنا صانحت انت دا غيركم كتكتاتليكم ابارعكم اول انتنا حبيرناكم لنا سنه متكتال متي خلايدو متي خلايدو متي خلاي نابلي دحنا ريخي كحويرو صحنا كدحنا مصاخي اباي بهاي امبسي بهال هميخي كاب اي بي سي كاب تلفزيون يمصي صبو كدحنا مصاخي امنيخي او دامتيو او دامتن بونان دما زي فلاليو ነገራት يمو حدش عمت كم مسراتي بونا ستاربكس ساعات صانحت كنغبر مصنا لنا مو فقادن يخا يغني لي فقادن يا همنيخي سرح حميدنا مقاله هميو مقاله بتعم دس يبل تقبلكم نالهم صبو يغني لي متي خلايدو متي خلايدو متي خلاي عود عمل سي لقدم بالي توي بتعمي دس الجزاهم يغني لي بتعمي دس صبو استفلاليو نايبونا سلطات زصبقا يوني زغزا ያው ሀምቴ ትሪዮ ትገዛ ዳቡን ስለሆነ ሁሉ ነገር መስቡን ለታሳሰረ እዩ ያው እንድልካል ተሰብ አይኑን ልቡን ክሪ እዝኑን ቡን ክሰማ ቡን ቢድ ሒዙብ ቡን ጣዕሙ ልክሰቲ ለምግባሪና ልጽዕረሉ ስለዚህ ሉ ይخزم ዚኦም ጽሕፋት ትሪዮ ግን ስለ ጥራይ ተለኾነ ዚኦም ወን ታሪካዊ አመጻጻ ቡንውን ልሕቡርልና كافتو ناي امصاص ابونا زلو سلاو مغلصታት بتوسخي افتي ادما مستنات كان اي سبورتاو انقساس سدا حزز مسل سلي كم دما جبنا فجا زلوون يري له تايسخس بزعبا او نو واقع تو ستاديوم ناي تغزاسوميو السيم تايم ناي بونا تكالون ስለሆነ ሶም ከሪና ልቆሉ ስለዚህ ትስም بسيلي تقلص تلوس زي يمثل لبل ملأخت المحلافيو أفتات تحت النوات صحف بيتا تغلا تا أفجا تريا لغي باليني تلا تبالين دماغ وعشوية للا سلازي بونون بالينون بيتا بون باليني لبل بسيلي تقلص تلو نات عباي سيركل تريا لغي دماغ نايبون سيليا لتقلو بونيو سلازي بونون تكعشو ميداون كرئي خيليو لبليو سلازي لعينون سحاب قواني خيليو ناي تكال سموون بسئل تقلس ترلس يمثل مالتي وانا بطاعمي فوتيا مغنياتو تم كعشو تجاوت اللو تم كعشو تجاوت دما ناي بونا مغلص زخونو كمن جبنا فرنيلو فنجال موقت بونا كو دما مجمرتا غزي طيلي يرخيباتو نتبونا سلازي تاطيلنا يرسط يلون لامو بطعمي افوتو يغلص زخونه سليمو كالي وقعتاتون كلونايو يغني لي غزي خم نحلف تسفا يقبر صبو يغني لي سل الفوتو يون دسيلن الله هو زنونا برون يا مسبونا تتحازاي نفسينا هو فينا وقعنا هنكايد مالتي يغني لي بتمساسل من قد ياو عمد تري لخي كله نجر مستبب لتاساسري مالت زيون بيد تساليو توم تريوم لخسلون بيد تسال سلتاتيوم زيومون بتمساسالي اب عدوشت لتسرحو ناي كوف مبليوم ስለዚህ ህንድልካል اب غزو حمللو خوين كسمعو اسب دايم ناي بعلنا طبب ناي بعلنا ناي سالا طبب دمغلاصون ስለተጠቅምናልዩ ስለልፈተخيون ደስ ይለናል متي خلايدو متي خلايدو متي خلاي عود عمل سيك سبيكي عود عمل متي خلاوي صبومو امبس بتعم دس بلو دامت تملكتنا ونا تخاتاتلونا دس بلو دامتنا نحلف زلنا مخنياتو بونا نو دامت زي فلاليو سلا زخون يوم او دامت تخوينو
ቡና አሎ ሰት ሎ ዕንበባ አሎ ሁሉ ነገር ሕብሽት ሎሞ ንሕና ድማ ከም መስራቲ ስታርባክስ ኣብ መቐለ ናይ ቡና ኮፊ ሃውስ ዝበሃል ከምኒ ቶሞካ አዲስ አበባ ናትካ ድማ ብማሽን ቡና ንመጀመርታ ግዜ ኣብ መቐለ ዝጀመርካ ስኻ ኢኻ ሞ እንታይ ለዓዒልካ እንታይ መስል ነይሩ ከጀማምሩ هو عمتو الجلس خيو بزح جزء عدنا بن أفلح خامشات عبيت هوتيلات تليهوينو بني تراي مشات عدنا بزح لفلات أنا جراتي هنا زي مالت جن بون مس ناس بزح متساري ولي مالتي هنا هم تتفلتيو ياو نتاتنا بجزا تلعبه كبر للو بني سلازي أبدأ وتي خابون نايم ستايل لمدنا جن بتعمل تحتي نيرو نال مجمرة جزء معينة حساب كم تلخو مس حدا محزا خوينه دكتور حجوس جمتشي بال ويود جمتشي بال بحدا خوينه أنا حسيب رايو حدا لخونا نجاراتس لحرت صبوا نجار أقريبها تلمد يو لبل حساب مينا بتمساسل من قدي أو هم تتفلتيو أو زي نتاتنا بزح جزء نايسوا كشت أتلوها ستايل ناي بوتار حقتي أتأجم منتي أي عجوي ترايت تحسته صبوا ديه صبوا ليفلي سلازي زي لا أي حدا ملفتي يحلف الله صبوا نجار تقريب خلوا سبس كتكم يخليو ليفل مالتي تخل أي أبدر فمرار تاون هندلك قال موسيقاوي لهون درفتات وإنسترومنتال نولم درفتات يوم نتكلم نرنا سلازي زوم بتمن إسا كلا علو درفي يا خوانا سالساي الجبرنا يتعيو هندلك جزانا شهكة يشوت لبلي سلازي زوم لتعبي لتبنا ترى اللي سب كسحوه يعدميو تخلي أنا قبل جمرة اللي كابت تفلالي خبابتات إثيوبيا يكون وتاعي تسوي مت سلالخانة لمت أجاشا نتن زي كبل إلى تو جمع مرانا نيرو مالتي بتخلي الجبرنا يتعيو أو زي لي فلات سلالخانة لا أنا ونحدش سلالخانة عدي سبب خير خاص تمكرو موساد أدلائي ينيرو سلازي هم تعنتو الجلس خيو ناي توموكا خيداري أيه خلقت ناي بنات كلاتون خيداري أيه actually أبدي سوا للو ناي دابون كل عينت ولا مجبون يرويه سو هم عينت كون يدلقي سلازي كأم تنايبون نجارات وسيلة هي جميرة يوم علتي وتخلي الجبرنا يتعيو عينات بون هم يوم لبل بزح ناي عبيتي سوبر ماركتات ونريه سلازي أو سوبر ماركتات اللي شو عينات بون تعيو لبل سون كن رئفتي الناينا ثم بقص لخوننا زيوم يوم مالتي وبتعمد دس بليو خمس تفلاليو خبابيتات عايشكم متصلوا كم ما تمهارون زنوروا له خباب سلازي خونه مقالة مسمنا أساي مسعبيت زخيد يوم بنا زي حدش نجار كونت له دما نتزجمر سبتلي فتان نجارات كقات موي خل اليوم كيف فتينك كم يكتر لم يدلك بقليل دخل لامد كيلو هو عمتو والخيو حدش نجار تجمرت له نبع الفتنات هات له جن حدش نجار كجمر يال عند حاسي وهاي جن فتناسو ممهري هاي هم ممهري سلل نتقام والنورنا بزح زي فتيننا نولو نجارات يا نبري بالله أنا ولي جمر له ساعات ناي سرحتني أو نشجري نبري ماشين لتكم سب خيلاتات
ብዙሓት ደቂ ኣንስትዮ እውን ስለነበራ ደቂ ተባዕትዮ ነይሮም እዮም ስለዚ ብዙሕ እዚ ፈቲኑኒ ለቐምጦ ነገራት የለይ ማሽን ሕዚ ብዙሕ ግዜ እዞም ፓሪስታ ዝበሃሉ ኣወዳት እዮም ኣዲስ ኣበባ እውን ተሪእና መብዛሕትኦም ኣወዳት እዮም ናትካ ግን ምርጫኻ ኣዋልድ እየን ኮይነን እሞ ከመይ ንሱ ክትመርጽ ኢልካ እወ ማለት እቱ ስራሕ ኣብ ዓድና መጺኸ ክትርእዮ ተለኺ ካብ ተመሳሳሊ ማለት ብዙሕ ሃምቱ ናይ ኣዲስ ኣበባ መብዛሕትኡ ግዜ ደቂ ተባዕትዮ ጥራይ ልብል ይኾነ ኣብ ዓድና ንእሽተይ ፍልይ ልብል ደቂ ኣንስትዮ እውን ክኢላታት ኣለዋ እየን ስለዚ ዘን ደቂ ኣንስትዮ ክኢላታት ምስ ፅሬት እውን ተኣሳሲርካ ምስ ሓላፍነት ወሲድካ ምስራሕ ብዙሕ ለሸግራ ስለለይኮነ ኣብ ብዙሕ ኣብዚ ሽግር ልገጠመና ይኾነ ታዋና ልተጠቕምናላ ግን እንታይ እያ ኣብ ትሕዝቶና ልትሰብ ኣሃምልዕግም መንገዲ ጌርካ ምስራሕ ልብል ግን ናይ መጀመርያ መትከልና እዩ ነይሩ ስለዚ እዚኣ ክንሰርሕ ተለና ህንድልከኣል እቱ ናይ ቡና ፅሬት እቱ ናይ ማክያቶና ፅሬት ካብቱ ደንበኛና ልህበና ሓበሬታ ኢና ንጥቀም ነርና ብፍላይ ኣብቲ ናይ መጀመርያ ዝተፈላለዩ ዓይነት እሹግ ቡናታት ንጥቀም ስለነበርና ያቀኒለይ ኣውደ ዓመት መሲል ክለኻ ፀቢቕልክላ ካሊታ እዩ ነይሩ ልትሰውን ክስሕቦ ልገበርናዮ ዝተፈላለዩ ዓይነት ዳርጋ 7-8 እሹግ ቡናታት ካብ ኣዲስ ኣበባ ሒዝና ስለልመፃና ምርጫታት ኢና ቀሚጥና ሶ ለዚ ከባቢ እዚ ከምዚ ዓይነት ቡን ከምዚ ዓይነት ቡን ከምዚ ዓይነት ቡን ኢልክ ተብልዮ ተለኺ ከምዚ ዓይነት ቡን ከምዚ ኢሉ ባዕሉ ልምርኣይ መፂኡ ክጥዕሞ ኣቤ ሓጊዝዎ እዩ እቲ ካሊእ ናይ መቐለ ዩኒቨርሲቲ ኣብዚ ምህላው ካብ ማእኸል ዓዲ ካብ ዝተፈላለዩ ናይ ኢትዮጵያ ክልላት ልመፁ መናእሰይ እውን ልዚ ገዛ ኣብ ምፍላጥ ዓብዪ ግደ ነይርዎም እዩ ናይ ባዕሎም ኮንትሪቢሽን እውን ነይርዎም እዩ ማለት እዩ ስለዚ ፈቲኑና ንብሎ ብዙሕ ስታይዲ የለይ ለገጥመና ሽግራት ኩሎም ከም መምህር ንጥቀመሎም ስለነበርና ማለት እዩ ጽብቕሞ እናሰተና እሺ መጽኽላይዶ መጽኽላይዶ መጽኽላይ ኣውደ ዓመት ሰይክጽብየኪ ኣውደ ዓመት መጽኽናወ ዓዝብ ዘነትዕና መጽኽላይዶ መጽኽላይ ኣውደ ዓመት ኢሎም ማዓንቲ ኣንበስ ግን ኣውደ ዓመት ክበሃል ተሎ ድማ ብዙሕ ሰብ ኣብ ገዝኡ ምስ ስድርኡ ዕምበብኡ ገይሩ ቡና ይሰቲ ግን ገዛኻ ግን ኣውደ ዓመት ኮይኑ እውን እቲ ናትካ ቡና ወልፊ ብዝመስል መልክዕ እዩ መሊኡ ዘሎ ወላብ ደገ ንሪኦ ኣለና ወላብ ገዛ ሞ ናትካ ናይ ቡናኻ ፅሬት ዘመላኽት ይመስለኒ ይቐኒየለ ኣነ ከዓ ጥዒመ ክምስክር ብጣዕሚ ጥዑም ቡና ንስተ ተመልከትና ኳዓብ ፀሐኩምና ናስ ስታርባክስ ዝበሃል ነይሩ መጀመርያ ያው ስታርባክስ ዓለም ለኻዊ ስያመ ዘለዎ እዩ ሕዚ ድማ ባሎኒ እንዳቡን ይኸልካዮ ዘለኻ ንምንታይ ኢኻ እታ ስታርባክስ እታ መጀመርያ ትፍለጥ ገዲፍካ ናብዚኣ ኢኻ ቀይርካ ዘለኻ እስክታ ናይ ሽም ደውጢ እስክረደኒ እቱ ናይ ኣሜሪካ ትካል እዩ ደብዳቤ ክፅሕፍለይ ያው ኣዲስ ኣበባ ሓደ ወኪል ገይሮም እቲ ስም ናይና ስም ዓለም ለኸ ስም ስለዝኾነ ናይና ስም ኣይትጠቐም ልብል ብለምፁለይ ብዙሕ ክካትዖም እየ ደለኹ ምክንያቱ ብኢትዮጵያ ሕጋዊ እዩ ግን እሶም ዜሮም ግን ያው ብዓለም ደረጃ ላይሰንስድ ልኾነሉ ስለዝኾኑ ብዙሕ ምስኦም ክሰሓሓብ እየ ደለኹ ተልደሊ ንእሽተይ ተልካታዕ ነይረ ምስኦም እውን ድርዳር ይከኣል ነይሩ እዩ ተደራዲርካ ግን ሻዒቱ ኣብ ትምህርቲ እውን ስለልፀናሕኩ ኣብ ናይ ፈተና ግዜ ናይ ሪሰርች ግዜ ስለልነበረ እቲ ወቅቲ ቀልበይ ሓዲገ ላውዚ ክገብር እየ ደለኹ ስለዚ ናዮም ስም ሓዲገ ባሎኒ ልብል ምርጫ ይገይረ ማለት እዩ ያው ትባለኒ ሓደ መቐለ ዘሎ እዩ ተኻልኣይ ምስ ናይ ስፖርት ምትእስሳር ምስ ባዕለይ እውን ልተጋነየ ስለዝኾነ ሳልሳይ እውን ኣጋጣሚ
بحقاو من قد اللي تتحزز سلالي نبرة بالن اللي بالمرجع غير خيده اسكاب خزون بالن يبالو مالتي وبتعم تصبق مالت እሺ ናይ ባዕልኻ ሽምና ሃለካ ናይ ካልእ እውን ዘመን ይብሉን ባሎኒ ብጣዕሚ ጽቡቕ ሽም እዩ ኣነ እውን ፎቶ የለኹ እኔ የለይ ምስ ቡና ታሒዝና ሕዚ እውን ወገና ክንቅጽል ተለና ኣብ ገዛኻ ዘለው ቅርጽታት ምስ ቡና ዝተተሓሓዚኦም ባህላዊ ነገር መሰረት ዝገብሩ እዮም ንኣብነት ኣውዝ ንሪኦም ኣለና ሓላውሎ ቡና ክወቅጠለሎ እዝታት ንምስራሕ እንታይ ላዒልካ ዞም ዝሪኦም ዘለኹ ድማ ባህላዊ ነገራት ኣለዉ ንኣብነት እዚ እውን ንርኢ ኣለና ናይ ጀበና ቡና ኣሎ ጀበና ኣብዚ ዘላ ናይ ጀበና ቅርፂ ኣለዋ እዚ እውን እቲ ሰብ ክመፅእ ተሎ ናይ ባዕሉ ዝኾነ ናይ ዓይኒ ዕግበት ይፈጥረሉ እዩ ብጣዕሚ ኣነ ፎትዮ እየ ግን ንምንታይ እዚ ክትገብር ፎቲኻ ምስ ባህሊ ተሓሓዘካ ወይስ እቲ ባህልኻ እውን ክተላል ስለ ዝደለኻ ኢኻ هو ያው ሓምቱ ትፈልጥዮ ቡን ማለት ትግራይ መጽኺ ምስነታትና ዕሪል ተኣሳሰረ ቡኒ ነታትናይ በቃ ማት ቡን ልነታትና ማለትስ ኩሉ ነገር ስለዚህ مسبوني نعبينا مالتي مكنياتهم قلعو خينا مسنتاتنا كنعبت لنا مسبون لنا متأثر بكتا وخن بتزواري اللي تبقى متأثري نيو ادخل اي هم تعنتو لجلس خلقي بون كلمة تخينا تسب لريو بون كون لو لسمعو بون كون لو بون حيزو بون كتعمل لول بدي مكنياتهم حمشتيهم ناي سينس اورغانس ناي دكسب عاوز غزازيس مسبون تاساسيرو كغنيوم لو لبل حسابيو نيرني لو يناون تربيزاناون بونيو منالواج دحرتو سنه غزيوناتيو تكوف مبليناون مسجبنا التاساسريو كنغورينا سلازي تسمى ماتيوس قلبو بمولو مسبون كتاساسر منتاني اتخلعي بوشتاي ناي عدنا مات بون نتاتنا بوني تتاساسري انتلخي مستبابي تتاساسري ناي نتاتنا ناي بون افلا لحد طباب سلاللو سلازي مستباب كتاساسر لو مستباب كتاساسر تخين دما عداو طباب كون لو ارتفيشال طباب كون يولي عداو طباب كون تخينو ያው ቅርጽ ልሰርሑ ተጋሩ ሕዋትና ነው እዮም ልስሉ ተጋሩ ሕዋትና ነው እዮም መናሰይ ስለዚህ ምዚኦም ብምንግጋር ትጥበብውን ልቡንስ መግለጽ ይኮን ሓሲቡ ለተገበረ ስለሆነ እዩ ስለዚህ ትግራዋይ ጥበብ ምስ ትግራዋይ ቡን ልብል ምትእስሳሩን ክልዮ ለተሓሲቡ ለተገበረ እዩ ማለት እዩ متخلايدو متخلاي عود عمل سيك صبيكي عود عمل متخلاوي عازب زبيتنا متخلايدو متخلاي تنايديتاتنا ناولدنا ايده طببون بزغلص ملكع كوم دما تቋንቋናውን بزغلص ملكع مسرت ቋንቋናታ እዩ ግእዝዩ ካው ትግርኛሎ ስለዚህ بግእዝ ተጻሓፉ ቋንቋታት አዴታትና ቡና ከፍልሓት ኣለዋ ከመይለን የንዘፍልሓ ታዓይነት ከለር ከለው ቡና ዝብሉን ብቡኒ መልክዕ ዝወቀው እዮም ብዙ ሓጋይሽ ክመጽ ይኽእሉ ናውዚ ናይ ዓድና ናይ ባዕሉ ዝኾነ ቅርጽ ዘለዎ ጀበና እዩ ዘሎ ቲ ጀበና ሱ በዓብ ይኸፊሉሎ ቲ መሰረት ኣብ ምልላይ እውን ናይ ባዕሉ ግደ እዩ ዘለዎ ሞ ኣነ ብጣዕሚ ፎቶ እዩ ምክንያቱ ካብቲ ቡና ምሻጥ ካብ ብተወሳኺ ንዝመጽእ ጋሻ ባህልና እውን ስለተላለዩ ዘለኻ ብጣዕሚ ደስ ይልኒ ፎቶ እዩ ኣምበስ ካብዚ ወጻኢ ካብዚ ናይ ንግዲ ስራሕኻ ወጻኢ ግን ስፖርተኛ ነርካ ኢኻ ንዕኡ ድማ ይመስለኒ ደሞ አንተ ኣውደ ዓመት ኢና ነኽብር ዘለና ተመልከትና ኣምበስ ግን ካብ ናይ ስፖርቲ ክዳን ወጻኢ ኣይኸደንን ያው ኣይለቀቀካ እንተ ናይ ስፖርት ፍቅሪ ሕዚ እውን ኣለሞ ናይ ስፖርት ክዳን ኢኻ ተኸዲንካ ዘለኻ ዓለባኻ ናይ ስፖርት እዩ ከመይ ኣጀማምራ ስፖርትኻ ኣብ ብዙሕ ናይ ስፖርት ዓውድታት ክነጥፍ ከም ዝነበርካ ሓበሬታ ኣለኒ ባስኬትቦል ድማ ብጣዕሚ ንፉዕ ተፃዋታይ ምንባርካ ሞ እስኪ ናይ ስፖርት ህይወትካ ከነውግዕ ያው هم لخونه ናይ
تجروا قلعة في الله مقالة وليد العباية قلعة جمامرة مندري ياو حملخنا نشتوي قلعة بشاركوا كعشوا أم مندر مس عرفتي مس ما تعبيته بتفعل على من كس قاسات نجبر نيرنا بفلاي أن إحنا قلعوا نمرنا اللوكزي درجة لو خالي بنخدلو عدل يلي حدث جزيون يفكري لا بياسا مخد مالت معوال مالتي بوانا جزي لنا برا سلازي كابت مرتيت وتاعي نحلفو هيوتا سبورتي نا بهمزيل تجمر هيوتيو أقاطع مخوينو قلنا أنا ياو سبات أوشتنا بلولو تفتروي من كسقات سلن قلنا ناية من كسقات موزحتهم زي مسئيد لتأساسورو اليوم كم مسئقري مسئيد لتأساسورو سلن نورو نشتي عبيب الوالخون لامنا إيد سبورت تاتي زنبال أحديرها نا بوسانا يملكعو والعفوين تتشاوت اللخو اقركو عشاون حلاو برية الخنيرة نا جول كيباري الخنيرة لا خالي تختل له جن عبيب والخوجن يا فوليبول باسكت هاندبول هي لزو ترنيرة يا كاودي وتا جن أو خالو تعينت سبورتات بداية النتي بمثل تاني في الليل مالتي وكيل كاس تتصاوت كيوم تذكروا مسكين قرني تقرأ وكيل خال مخد نبر بهجي ياو دمرأي موراتو كللو مش عقزين ناي تقرأ ناي سبورت تكنيك حلب سلالنارة نو ناي زوم قلعو زيوم مورال كينكا إلو هاندبول وددر كنخيب ديسابا لما جمع عقزي تقرأ وكيلا ديسابا الخور في الجزي مالتيو نا توددرون حدشي نيرو تقرأي بهاندبول ودادرات اللي مجمع عقزي نيرو جن بقى أنا ممهرنا متوات ديليت سلالنا ورنا جن شعيتو ياو سالساي كابيتو بس سالساي ويننا هنا تملسنا أقطع مخوينو جن أنا للناشنال تيم تمريت الشعيتو جزء مالتيو نالناشنال تيم ممرات مالته شعيتو بتعمي عبينا غيري نا دحر أبخرامات ياو أديس أبا خيدا جن تفعل عليه سعنتات سلال نبرة ياو كنايمكرا وددر بلا كايرخو يتملسه بدحريو للوجن ياو 74 اوفيشالي باسكت وددر خيدنا نايت شامبيون خوينا مالتي فوليبول ون باسكت ون لالنا الى حمدي صانيها جن كاب 75 جميرو جن نا ጨዋታ ዓለማይ اوكيو ምክንያቱም ናይ ስፖርት ኮሚሽን ተወጻሪ ስለልኾንኹ እንደገና ላፍቱ ናይ ምሕደራ ስራሕቲ ያአትየ ማለት እዩ መጽኽላይዶ መጽኽላይዶ መጽኽላይ አውደ ዓመት ሰይክጽብየኪ አውደ ዓመት መጽኽላዊ ዓዝብ ዘበትዕና መጽኽላይዶ መጽኽላይ መጽኽላይ ዝገዛዚ بعبيو لفلتالو بون اندورده وي بون زيبرا زو ماكياتو زيبرا خلاي قدم ياو الشوق بناينا لاغزانا انتكمنيالنا خزي مولو جن بعداوي اقلالوا مغوغو تقاليو بعلنا قلينا بعلنا تحنا النقرو يخوينو مالتي سلازي بقدميت زيوم عريوم صفيحهم خذ بزح حساب رئيسي تو ناي ماكاتون دورده بزح حساب لفوتيو ستاديو نا بيو بافتبنا توسخي تو ماكاتو زيبراون عري سب لفوتي مرصوي من على صوم تكون تلون ما زيو سعرت لاتي منيو متخلايدو متخلايدو متخلاي عود عمل سيكسبيكي عود عمل متخلاوي عازم زبيت عنا متخلايدو
መንገድ ክኸፈት ተህሎ ቁጽር ሓደ ቁጽር ክልተና ተባሃለ ወላ እንዳ ቤት ምግቢ ውን ከምኡ ሎሞ ታይ ኮይኑ እዩ ብራንች ኣክሳቢ ኮነ እንዲ ትራፊክ ኮነ እንዲ ብራንች ንምንታይ ዘይብልካ ንርሕቕ ዝበሉ ከባቢታት መቐለኻ ንምንታይ ቦታ ዘይተኸፍተሎም هو مالت كحتة لقبو حتة جو أوزي حمتا عنتو قالت خيو توانا نابنبس وشتلولو ناي سبورت هيوت بقات عمي نابونا نقداتي نا أمونغو تنابونا نقدي أمونغو تناي سبورت ديليتي لفتر هو مقريجات ناوعلو عبية استواتو غيرو مكنياتهم زنقد زي لهاللوية እንደገና ለናይ ስፖርት ምንቅስቃሳት እንደገና ላብ ስፖርት ምስልጣን እንደገና ላብ ስፖርት መማር ከዘብ ትምህርት ጥራይት ዳርጋ 7-8 ዓመት ሰብ ትምህርት ሕሊፈልኹ ማለት ስለዚ ናይዚኦም ግርጫዋት ፈጦሮ ጽልዋ ቀሊል ይሆነ እና አንተ ወለይ ነገር ኸታዩ ባለኒ ናይ ስፖርት ናይ ማኻሪ ትካልውን ነኝ ያው ተነታት بالተፈጠረ እዩ ንሽተይ ብዙሕት ምንቅስቃስ ለየለ ስለዚ አመንጎ ክልቲኦም ዲሌታት ለሎ ምግርጫት ጽንቶ ፈጢሩለን ከዚ ግን በዓልቲ ገዛይ ግን ሃሞ ዓይነት ሐሳብ ነዋ ምንቅስቃስውን ያንያሞ ኣብ ለሐፀረ ግዜ ብራንችታት ወይ ጨናፍር ክንኸፍት ኢና ልብል ሐሳብ ነኒ ያው ልቱ ሕቶኺ ልተሓበሬታኺ ግን ድፊት ስለልኾነ ግን ክብረት ያበለ ይቐነየለይ ክብለክ የለኒ መቲኽላይዶ መቲኽላይዶ መቲኽላይ ኣውደ ዓመት ሰይክጽበየኪ ኣውደ ዓመት መቲኽላዌ ዓዝቢ ዘበትዕና መቲኽላይዶ መቲኽላይ መቲኽላይ ናብራ ሓዳር ቆልዑት መስሪትካ ዶ ማለት ከመይ ዝድግፍ ይድግፉ ዶ ናብራ ለነዩ ያው በዓልቲ ገዛይ ወይዘሮ ኤልሳ ትበሃል ኤልሳ በራያ ትበሃል እና እዚ ስራሕ እዚ ብዋናነት ሰዓት ካይዶ ኣነ ግን ደጋፍ ኮይነ ይሰርሕ እየ ክልተ ቆልዑ እኒአውና ኣጋጣሚ ኮይኖም ክልቲኦም ኣብ ወፃኢ እዮም እኒአው ሓንቲ ታጓል ኣብ ትምህርቲ ያንያ ሸዊት ትበሃል ትወዲ ያው ቢንያም ይበሃል ኣብ ኣሜሪካ ከዚ ስለ ስራ ዓለም እኒኦ ፒኤችዲ እውን ላተምሃረ እዩ ማለት ሽዓን የለይ ልናቧለኒ ደንበኛታት ብሙሉኦም ልናይ ስፖርት ቤተሰብ ብሙሉ ቋዕፅሐኩም ክብል የምደሊ ይቐኒየለይ ልተመልከቲ ቡኒ ማክያቶ ዜብራ ይእንግድ ኣለኹ ማለት እዩ ብጣዕሚ ጽቡቕ ኣምበስ ተወልደ ንኻልኦት መናእሰይ እውን ዕድል ስራሕ ፈጢርካ ኢኻ ክስፋሕፋሕ እውን መደላድል ኣመዓራሪኻ ኢኻ ኮፊ ሃውስ ዝበሃል ዓይነት ንክስፋሕፋሕ ተገልጋሊ ኣብ ድሌቱ ቦታ ንኽረክብ እውን መሰረት ኣንቢርካ ኢኻ ሞ ክነመስግነካ ንፈቱ ኣነ ብወገነይ እውን ናብዚ ገዛ ክመፅእ ተለኹ እቶም ሓሙሽተ ናይ ስምዒት ሕዋሳት ዝበሃሉ ብዘ መዓራር መልክዕ ዓጊበ እየ ዘለኹ ዓይነይ ዝተፈላለዩ ቅርፅታት ዝተፈላለዩ ቡና ዝገልፁ ስእልታት ኢደ ጥበባት ወለድና ተዓዚበ እየ ዝውን ትባህሊ ክላለ ገይሩን እዩ ኣነ ጓል ዓዲ ኮይነ ክንዲ ዝተተላለየ ትኻሊእ ዝመፅእ ጋሻ ድማ ንኽላለ ዓብዪ ዕድል ዝፈጥር እዩ ከምኡ ድማ ናይ ቡና ጨና እውን እናጨነውኒ እናሸተተኒ ኣስተማቒረ ሰትየ ኣለኹ ቡና ሞ ኣውደ ዓመት ምሳና ክትሕልፍ ምስ ተመልከትና ክትሕልፍ ፍቓደኛ ስለ ዝኾንካ ብጣዕሚ እየ ዘመስግን ኣንበስ ክብረት ይሃበለይ ኣነ ይቐኒየለይ ጋሻ ኮንክ ስለ ዝቐረብኹ ክብረት ይሃበለይ ይቐኒየለይ መቲኽላይዶ መቲኽላይዶ መቲኽላይ ኣውደ ዓመት ሰይክጽበየኪ ኣውደ ዓመት መቲኽላዌ ዓዝቢ ዘበትዕና መቲኽላይዶ መቲኽላይ ጽቡሞ ተኸታተልቲ መደብና ሓድሽ ዓመት 2017 ናይ ሰላም ናይ ጥዕና ናይ ዕቤት ንኾነልኩም ይምነ ኣብ እንዳ ኣንበስ ባሎኒ እንዳቡን ዝነበረና ጻንሒት እዚ መስል ነይሩ ምስ ካልኦት ምድላዋትና ሰናይ ንኾነልኩም ተመንየ ኣብ ኣርኣያ ከምኡ ድማ እዚ መደብ እዚ ብጽፈት ብምስልን ድምፅን ናወገነ ኣብ ድሕሪ ካሜራ ኣንተነህ ኣድነው ሓቢርና ጸንሒዩ ንኹልኩም ርሑስ ሓድሽ ዓመት መቲኽላይዶ መቲኽላይዶ
متي خلاي عود عمل سيك صبيكي عود عمل متي خلاي دو متي خلاي دو متي خلاي عود عمل سيك صبيكي عود عمل